الحمد لله وكفى، والصلاة والسلام على نبي المصطفى صلوات ربي وسلامه عليه. رواه مسلم بسند إلى أنس بن مالك رضي الله عنه. يقول أنس بن مالك، أنس بن مالك وانجو إرجما ربي وانجي أقبلت الفتن كقطع الليل مظلمة. فتنان زمنا أما خيس جرو فتنان فولاس ديبتي أكا هلكن قراجة هلكن الرازآ جها دكنا جلمي تات فتنان زمنا يجو. يصبح الرجل مؤمنا ويمسي كافرا. دوبا قربان مؤمنات وكفر ربتي أمني إساء ربتي أمني نجيان رفي غنم ايغا خيبودا غرتي غنم خيس ربي كفر. قام گویا نگيان اولي گلگل ربي كفر. كن شفتي مالف افت جنان فتنه يبيع دينه بأرض من الدنيا. دين سا غرغرا امنتي سا غرغرا ركو ارغمتو چنكي يو جراتي سببا دنياتين جالل دنياتي حقن دبت. يبيع دينه بأرض من الدنيا. أمنتي إساء غرغرة سببا غرتي جالل دنياتي جي دنيا دمتو دنيا فائدان كم نتن ركو يو أرغمتس چلو مجا أكما الدنيا نتجرت دينيو غنة كمس نمي دبتو جيب لأنه يحبون الدنيا. نمي دنيا ويتجالت دوام فد نمني دنيا فويت قباوي زلالمين الرجرات دا سمو كيسا قب فوقي قبا بلينرا مالين سا تريلين لكاوما الدنيا تنگرتے گوتت دنیا مالک ولی قبو گلگا نسا. نمني يومي لمس مسلمي كسا يومي لمس إنيو گنہ کمیس اندوبتو مالف دنيا تنا درا بدا إن اللين دنيا تنا ديسي دعا ركو تلف تنافوا عند ربي سبحانه وتعالى ولقد جئتمونا كما خلقناكم أول مرة وتركتم ما خولناكم وراء ظهوركم يا ربي سبحانه وتعالى. يا إيمان نمابر إسنيه ويتلفتن قراءة سنيتي كلا لفتن كما خلقناكم أول مرة وتركتم ما خولناكم يعني ما أعطيناكم وان سنيخن نبيفتني لفتن كلا أبو يدي تكان قبلي لفتن قبلي سيبتن ويتلفت كلا ويتدينت كلا مثل هو بيتو دلل. إذن أمانتنا بكتك نمني مسلمة قبه إيو كفرتات دبين غازايت هرير وبينمو غرتي مرقانا سافر راباسه من تولغلو هذا لا ينفع. مال فائدة قبا كوني مال فائدة قبا أكا ديرتي بدأ تلفتو يوم تلفنه أكا ديرتي قبويتو يوم قبوينه. ربي سبحانه وتعالى واستعدوا لهم ما استطعتم من قوة. ودو جو ربي سبحانه وتعالى قوة تمين أمة تشعب إيدي منو تقامني خينياو تشعبا قامني تشعبا مال سيوت أسيمي به أصو دنيا جالتشو بانه قوتو تقرتي حكام العرب أكا نجالي جوسنا. هذا كله حب الدنيا جالل الدنيات تناف فتنة الدنيا فتنة الشهوات وفتنة الشبهات فتنة الشهوات لال. ولقد عصفت الآن بكثير من القلوب قلبه الدرة بيفتي فتنان الدن وعبد كثير من الناس هذه الدنيا إلا قدام دنيا تنقبر جالل الدنيا تفجأل لكيس الرابوف ناتن دبتين جانين لكيس الرجل تصيب جبنا جانين. Kana kun taphee. Oo obboleessa kiyya ilma adeera kiyyaa san hin tuqin maal liqii tiyya ta gaafa kaan 500,000 san sii dhiise bakkaan tuqu nama isaa hojii gartee duuluu hojii itti dhiyaatin bakkaan hin tuqu liquma sanarraa buufnaan kaduu aduu min abbaatu maaltu naan ga'e.